Bonjour mes élèves du 4e année primaire, j'espère que vous allez bien et bienvenue sur cette nouvelle vidéo. Alors aujourd'hui, Inch'Allah, nous allons traiter la page 71. عندنا اليوم lecture La fête des roses. Donc comme d'habitude غادي نقراو le texte وغادي نجاوبوا على les questions ديالنا من بعد ما نفهموا التكست مزيان ان شاء الله كما العاده. Alors la fête des roses يعني الحفل ديال الورد يعني الورود les roses. Alors l'année dernière au mois de mai nous avons assisté à la fête des roses يعني العام اللي فات في لو موا ديال ماي اللي هو شهر 5 nous avons assisté à la fête des roses يعني حضرنا الحفل ديال الورود قلعة مكونة يعني اللي كاين في القلعة ديال مكونة. nous y sommes allés en voiture يعني مشينا بلا voiture. nous étions 4 personnes يعني كنا 4 ديال الناس. papa, maman, ma sœur et moi يعني بابا ماما اختي وانا. après un long trajet يعني من مورا واحد المسار اللي هو كبير طويل يعني ضربنا مسافة كبيرة. nous sommes arrivés à cette petite ville située à 90 كيلومتر de ورزازات يعني من مورا هاد لو تراجي اللي طويل وصلنا لهاد المدينة الصغيرة اللي كاينة اللي كتواجد على بعد 90 كيلومتر من مدينة ورزازات. à l'entrée يعني في الدخلة des habitants nous ont proposé des colliers de roses en signe de bienvenue يعني في الدخلة ديال فاش كنا داخلين لهاد لافيت هادي ديال لي روز لي زابيتون يعني السكان ديال ديك البلاصه استقبلونا واقترحوا علينا عطاونا دي كوليي دو روز يعني هكا لي كوليي هما شي سنيسلات كنديروهم في عنقنا. الوغ كاينين دي كوليي دو روز يعني واحد سنسلات اللي هما دايرين بالورود. نحاول نخلي لكم لا فوتو ديالها كوم سا تعرفوها. علاش داروا هذا الشيء اون سيني دو بيانفوني يعني باش زعما كحسن الاستقبال كاستقبال زوين صافي اولا كترحيب بينا. nous avons passé 3 jours dans cette merveilleuse ville يعني دوزنا 3 ايام في هاد المدينه الزوينه. nous avons découvert des produits artisanaux et agricoles de la région يعني اكتشفنا découvrir هذا سي لو فيرب découvrir يعني اكتشفنا des produits artisanaux يعني هذه جايني من artisanat يعني الحرف اليدويه هي الاختزانه. دونك دي برودوي ارتيزانو يعني مواد اللي مقاده باليد صافي. اي اغريكول دو لا ريجيون يعني والزراعه جايين من لاغريكولتور اللي هي الزراعه شي حاجات زراعيه اللي كاينه في هذه المنطقه هذه. nous avons acheté des parfums à base de l'eau de rose يعني شرينا روائح صافي يعني ريحات اللي لا باز ديالهم اللي هو الماء ديال الورد يعني مقادين بالماء ديال الورد. nous étions émerveillés par le défilé de Miss Rose et les danses folkloriques يعني كنا مندهشين صافي émerveillés يعني منبهرين ومندهشين بداك لو ديفيلي اللي سميتو ميس روز ياك ميس ça veut dire les jeunes reines ديال لا بوتي يعني هذوك النساء ديال الجمال اللي هما اللي كنسميوهم لي ميس. الوغ وايضا بلي دونس فولكلوريك وبالرقصات الفولكلوريه. فوالا من بعد ما قرينا التكست وفهمناه مزيان غادي نجاوبو دابا على لي كيسيون اللي عندي لتحت. الوغ جو ريبون او كيسيون. que représente la photo يعني اشنو كاين في هذيك التصويره في لا فوتو في ليماج. alors غادي نقولوا la photo représente des femmes qui portent de beaux habits يعني لا فوتو كتبين ولا كتقدم لينا نساء اللي لابسين لباس زوين اولا ممكن نقولوا كي سون بيل يعني اللي هما زوينات بحال هكا. alors من بعد قالوا لنا quel est le titre du texte يعني شنو هو العنوان ديال هذا النص هذا. العنوان هو la fête des roses
Alors, le titre du texte est La fête des roses. Voilà. Alors, بالنسبة la question numéro 3, قالوا لنا quand le narrateur et sa famille sont-ils allés à قلعة مكونة؟ يعني فوقاش متى quand هي متى le narrateur الكاتب مشى هو ولا فامي ديالو لقلعة مكونة. alors مشاو في l'année dernière au mois de mai ياك مشاو العام اللي فات شهر ماي شهر 5. alors غادي نقولوا le narrateur et sa famille sont allés à قلعة مكونة l'année dernière au mois de mai. Voilà, غادي نزومي لكم باش تبان لكم الجواب مزيان. Le narrateur et sa famille sont allés à قلعة مكونة l'année dernière au mois de mai. Voilà. من بعد قالوا لنا pourquoi des habitants proposent-ils aux visiteurs des colliers de roses؟ يعني علاش كانوا هادوك السكان ديال داك المدينة هذيك كيقترحوا على الزوار ديالهم هادوك لي كوليي دو روز. يعني علاش عطاوهم ديك لي كوليي دو روز؟ الوغ عطاوهم ليهم اون سيني دو بيانفوني يعني باش يرحبوا بيهم. دونك غادي نقولوا des habitants proposent aux visiteurs des colliers de roses en signe de bienvenue يعني باش يرحبوا بيهم. 5. Dernière question. Cite les actions faites par le narrateur et sa famille. يعني اشنو هما الاحداث ولا شنو هما داكشي اللي دار لو ناراتور مع لا فامي ديالو. اشنو داروا فاش مشاو لهاد المدينه هادي ولا في ديك البيريود اللي دوزو فيها 3 جور في هاد لا فيل هادي اللي هي ميرفيوز. اشنو داروا في ديك 3 جور؟ الوغ اول حاجه اكتشفوا des produits artisanaux et agricoles de la région. Après, ils ont acheté des parfums à base de l'eau de rose. يعني شراو هذوك les parfums. Donc, غادي نقولوا les actions faites par le narrateur et sa famille sont جوج نقاط 2 points. La découverte هما قالوا لنا nous avons découvert يعني استعملوا لنا لو فيرب. حنا نقولوا لهم la découverte يعني الاكتشاف ديال les produits artisanaux et agricoles de la région et l'achat هي الشراء جايين من le verbe acheter et l'achat des parfums à base de l'eau de rose. Voilà. alors من بعد قالوا لنا je dis bien le texte يعني غادي نقراو هاد الكلمات وهاد العبارات وصافي. alors غنحاول نقراهم ليكم. lis bien les syllabes. nous avons passé 3 jours dans cette merveilleuse ville. Voilà. Alors, d'abord, lis bien les mots. Rose, collier, entrée, bienvenue, parfum, émerveillé, artisanaux, folklorique. Voilà. Alors, d'abord, on crée les phrases. Je lis bien la phrase. À l'entrée, des habitants nous ont proposé des colliers de roses en signe de bienvenue. Alors, آخر تمرين قالوا لنا je produis, remets en ordre les phrases suivantes. يعني هاد الجمل هادو غادي نرتبوهم. Alors, arrivé à hauteur des spectateurs, ils se lèvent comme un seul homme avant de tirer en l'air avec leurs beaux fusils. Ils lancent leurs chevaux à toute vitesse dans ce magnifique spectacle de Fantasia. Les cavaliers sont bien alignés. Voilà. غادي نرتب لكم هاد لي فراز وعاد غادي نشرح لكم اشنو تتعني. alors voilà. alors غادي نبداو dans ce magnifique spectacle de Fantasia يعني فهاد العرض هذا الزوين الرائع ديال الفروسية. فانتازيا هي الفروسية.
Les cavaliers sont bien alignés. هذه هي la première phrase. صافي. Les cavaliers هما دوك les personnes qui sont à cheval. يعني اللي كيكونوا عندهم les chevaux هما اللي كنسميوهم الفروسيين. Alors sont bien alignés يعني متصافين واقفين في صف واحد. الجملة الثانية هي ils lancent leurs chevaux à toute vitesse. يعني تيطلقوا لي شوفو ديالهم باردون يعني الأحصنة ديالهم بواحد السرعة كبيرة. arriver à hauteur des spectateurs يعني باش يوصلوا يعني كيما تنقولوا يوصلوا لواحد المرتبة زوينة عند لي سبيكتاتور يعني المتفرجين غادي يعجبهم داك لو سبيكتاكل. il se lève comme un seul homme يعني تيتهزوا بحال هما رجل واحد يعني كلهم في دقه واحده. avant de tirer يعني قبل ما يطلقوا شنو غيطلقوا بطبيعه الحال هذاك البارود ديالهم اون لير فين في اللير اللي هو الريح ياك avec leur beau fusil يعني يطلقوا الدخان فين في هذيك بلي بو فوسيل ديالهم. لي فوسيل هما البندقيه صافي البندقيه هي le fusil. Voilà mes chers élèves le cours d'aujourd'hui كيتسالى حد هنا. j'espère انكم تكونوا فهمتوا مزيان معايا هاد الصفحه هادي ونكون على اوتور ديالكم بطبيعه الحال كما العاده. الا عجبكم الفيديو عجبتكم طريقتي في الشرح ما تنساوش انكم تخليو لي لايك هكذا كتزيدوا تشجعوني وتحفزوني انني نحط لكم فيديوهات ان شاء الله. وشكرا بزاف على الدعم ديالكم والدعوات ديالكم اللي تنقراها ديما في لي كومونتير راها تتفرحني. دونك ما بقى ليا الا نقول لكم او ريفوار مي شير زيليف ونتلاقاو ان شاء الله في فيديو قادم باذن الله. او ريفوار.